انجمن تاجران کیچے جنرل باڈی دیوان تربتے اندی اوٹلا برجمدارک بود دیوانا انجمن تاجران کابینہ نوکی گچنکاری بودتا الیکشن کمیٹی ردا انجمن تاجران کیچے نوکی کارمستر حاجی کریم بخش غلام اعظم دشتی بید مقابلہ دوبر مزن کارگوشاد گچین کنک بود کارمستر و مزن کارگوشاد وتی کابینہ دگا اقتدار گچین کتا حاجی عبدالرحمن سینئر کمک کارمستر نثار احمد جسکی کمک کارگوشاد جاوید میاداد جونیئر کمک کارگوشاد حاجی کریم عبدالحکیم کلیددار پوریا گر کارگوشاد یوسف جانو پریس کارگوشاد یونس امید گچین کنک بودتا وستگین کارمستر اسحاق روشن دشتیا نوکی اقتدار آنچا سوگند گپ ایس آتا نو گچین گتگین کارمستر حاجی کریم بخشا وشنیوزا گنگشت کے انجمن تاجران دگا جیدانی آواریا بازار مازن دگے سرے ریڈی والانی جیڈا ہست ای ببتا ہائی دین ترا گوشت کنا غریب استے ایک ریڈی زوران تو استے کہ فروٹ مان کا یا کہ استے بیماز ہوتے کہ سبزی مان کرتے یہ استے صوبہ دا کہاں رولانی سرا ہوشتا تگا تاکہ بیگا استے چار پیسہ کمائے ودی چکانی استے لاپش وازا نو مسئلہ ہے انتظامیہ اگر روٹی کے بھائی ایشانہ اگر ماچدن چی اگر بکشی شما درائے برو ہے کہ شما وجہ چی ٹریفک جامی یا شما وجہ چی استے بازار رشاں شما وجہ چی یہ پرابلم کریٹ ہوگا بڑے ایشانی استے بہترین طریقہ میں اسی کے انتظامیہ اور ایشانی واسطہ الٹرنیٹ یک جاگہ شواز بکن پسٹا کہ یہ ریڈی والا کجا بروان وہ تی دکانداری استے بکنا وہ تی چوکانی لاپا بکشاں انچو کہ استے ماس ہو بسر در کہاں ماں بزگاں وہ تی چوکانی لاپا واسطہ ہم بزگاں انتظامیہ ہم سوچک لوٹی کہ دور سے سرکاری نوکر نہ ماں لیکن انشاءاللہ ماں نت کو ایز اے صدر ماں کوشش کریں کہ ماں استے انتظامیہ گمہ ملنی اور انتظامیہ یک جاگے ایشانہ بدا ایوتی ریڈیاں مدہ شفٹ بکنا اور نو دکانداریہ بکنا اگر نہ تو انشاءاللہ ماں ہر غریبے آب زکارے آب بلوچے ماں کی پشت بناؤں آئی کی گمہ گون انشاءاللہ آدھا کہ منی خدمتانی ضرورت ہوتے ہیں انشاءاللہ معذروں اور ریڈی والانی گمہ گونوں گوں انشاءاللہ پریشان ہوا ماں انتظامیہ گمہ گب جانے اور یہ مسئلہ حل کرنے انشاءاللہ نامداری نوجوان شاگردی شخصیت و دکاندار شاہدوس دشتیا دگا دکاندارانی آواریا گچنکاری دیوانے بائیکاٹ خود کے گچنکاری رہبند بدل کنک بیویت تو گچنکاری روچا چا پیسر امیدوارانی جار جنک بیویت گرسرا دکاندارا نوکی کابینہ مبارک بادات و گشت کے امیدیں ہر وڑین جاوراں میں امرداری کنک بیت سرفراز شاہ وش نیوز تربت پگیشتر و نقطۂ احوالن سربو کے ہتھرا فالو اور لائک بکنت وش نیوز فیس بک پیجا اور سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل اور بجنت گھنٹی بٹنا